ہاں جی، میں یوٹیوب فیملی، ریموٹ سیل ہوئی گیا ختم۔ او ہو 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 ہو۔ کیا سین ہے جی۔ جی میں یوٹیوب فیملی، زمان چوک نی رونق چیک کرو نا۔ سوہنیاں روڈاں تے سوہنیاں گڈیاں ماشاءاللہ۔ کیا بات ہے جی۔ ٹرک جائی رہیا، شہزادی جائی رہی نا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئے نے جی زمان چوک، او وی اپنے یوٹیوب فیملی دسنے جی رونق۔ باقی اپنے لالے لیاقت صاحب ہور آئے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ کیا بنے رش نا؟ رش ماشاءاللہ جی، بڑی رونق ہے ساڑے زمان۔ کوٹلی تو ترے بندے آئے سنے۔ تو کون؟ کوٹلی سوں؟ تے آنے مصطفیٰ بھائی اساں تکنے ہے ویڈیو۔ اعلیٰ۔ تے اس نے پچھی پچھی تے ڈڈیال پچھی آئے نے۔ تکو کیا بات ہے، انگلینڈ سن جتھے نے؟ انگلینڈ سنے۔ انگلینڈ نے؟ تکو ٹھیک ہے، ساڑے فین اچھنے ہیں جی شاپا پر۔ باقی پیار۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہسو، اللہ تعالیٰ نے ایمان ہسو۔ تساں نا میزبان غلام حسین ہندی حاضر ہے جی، اج نویں ویڈیو کنے جی ناظرین۔ اس ٹائم جی اپنے ڈڈیال زمان چوک نے ایریا چ ماشاءاللہ انتہائی خوبصورت موسم ہے، چیک کرو نا، میٹھی میٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ باقی جیہڑا نا عید نا رش عروج پر، اساں پتہ کہ چند دن رہی گئے۔ آئی ہوپ آج نا ولاگ، آج نی ویڈیو تساں کافی پسند آسی۔ باقی سب ویڈیو انجوائے کرو۔ اج دسنے اپنی یوٹیوب فیملی کی ڈڈیال نی سچویشن کیا کوئی اپڈیٹ چلی رہی ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی زمان چوک نی رونق چیک کرو نا، ماشاءاللہ خوبصورت ویو تے نال خوبصورت روڈ، میٹھی میٹھی دھوپ، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، نال جنہاں نا گڈیاں سوزوکیاں جائی رہیاں، لاریاں چیک کرو نا، رکشے چلی رہے اس ٹائم۔ ادھر نظر مارو نا، سوہنی سوہنی دکاناں، اے تکو نا، آیا نے ٹرک۔ ہاں جی، میں یوٹیوب فیملی زمان چوک نی رونق چیک کرو نا۔ سوہنیاں روڈاں تے سوہنیاں گڈیاں ماشاءاللہ۔ کیا بات ہے جی۔ ٹرک جائی رہیا، شہزادی جائی رہی نا۔ تے میٹھی میٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ ریت لوڈ ہے وی۔ اے تکو نا زمان چوک نی رونق۔ سوہنی آبادی ہے جی۔ ہاں جی بھائی، یوٹیوب فیملی اس ٹائم آئی گئے نے جی زمان چوک، او وی اپنے یوٹیوب فیملی دسنے جی رونق۔ باقی اپنے لالے لیاقت صاحب ہور آئے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ کیا بنے رش نا؟ رش ماشاءاللہ جی، بڑی رونق ہے ساڑے زمان چوک وچ۔ ٹھیک ہے کیا؟ اور بہت اچھے اچھے دکاندار ہے، ہر قسم دی سبزیاں، گوشت، ہر قسم دی جناب اچھیاں چیزاں ہی ہیں اس شہر وچ۔ بالکل یہ گل ہے۔ ہاں۔ سوہنے لوگ ہیں۔ عوام بھی ساڑی جو بہت اچھی ہے، گاہک بھی بہت اچھے ہیں۔ ٹھیک ہے۔ بہت اچھی ڈیل کری رہے، ساڑے حوالدار صاحب ہیں، بڑے سجاد صاحب۔ ٹھیک ہے جی، بہت اچھے بندے ہیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے، سلنڈر نا کیا ریٹ ہے اج کل؟ ہاں، 3350 روپے۔ 3350 روپے سلنڈر ہے جی۔ ہاں۔ تے عید اتھا کرسو؟ ہاں، عید اتھے ہی۔ ہاں، ہاں، ڈڈیال شہر وچ؟ ہاں، عوام نال عید ہونی۔ عوام نال عید، یہ گل ہے۔ ہاں۔ دکان کھلسی ہے جی؟ انشاءاللہ۔ ٹھیک ہے، یہ جی، یہ ساڑے والد صاحب نے دوست ماشاءاللہ کافی اچھے نے۔ تے اے ڈڈیال نے زمان چوک اندر بہت پرانیاں دکاناں نے، یہ گل ہے جی بھائی لیاقت؟ جی، جی، جی۔ ٹھیک ہے جی، مہربانی۔ باقی سلنڈر کنے آیا؟ 3 کلو چاول، 2 کلو چینی بونا۔ ساڑے آنے عیدی تے دال آنا۔ یہ گل ہے۔ ایک چنے کلو؟ بابا تیز انہاں نے کچھ چاہ بزرگی ہے نہیں۔ تے سارے بندے عوام جناب دی پوری میٹنگ بنائی گیا، نہ کنے۔ میں ہاں عید آئی گئی نا۔ اے نا، اے تساں پتہ پھر بند ہی نہیں دکاناں، یہ گل ہے۔ دو جنا نا۔ یہ دکاناں کھلیاں رہندیاں نے۔ ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آلو کس طرح ہے؟ آلو ہے سر 300 روپیہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم ہوئی جی زمان چوک۔ ہاں تو مرغا کنے آ، جنا آلو کنے آ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی بردر کلیکشن پر۔ باقی ادھر ساڑے بھائی کھلتے ہوئے عبدالرحمان صاحب۔ تے کیا آخنے جی، کہڑے سوٹ بکی رہے؟ زیادہ آئے نہیں۔ زیادہ ہی بکنے۔ کیا ریٹ ہے اس نا؟ 6.5۔ 6500 روپیہ۔ نال ہی نا؟ سمال، میڈیم، لارج۔ ٹھیک ہے، سیم ہے؟ سیم ریٹ ہے۔ ٹھیک ہے یار۔ ادھر فراک؟ یہ فراک نہیں، یہ اسپیشل نکاح واسطے نے۔ ٹھیک ہے، نکاح واسطے۔ کیا ریٹ ہے اس نا؟ یہ لاساں 11۔ 11000 روپیہ۔ ٹھیک ہے جی۔ اچھا، ادھر کوٹی والے؟ یہ کوٹی والی فراک۔ تکو نا، کیا بات ہے، کتنے نی ہے؟ یہ لاساں 7.5۔ 7500، یہ کیا؟ تے یہ لاساں 9 نا۔ سوہنا سوٹ ہے چٹا۔ 5.5 نا۔ 5.5 نا جی۔ ٹھیک ہے۔ سادہ سوٹ 3500 نا، توکل ہے۔ ٹھیک۔ یہ پھر مہندی واسطے ہے۔ چادراں ہو گیا، شال والا۔ ٹھیک۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی ہے جی اپنے ڈڈیال مشہور دکان، ساڑے بھائی نی دکان، بھائی عبدالرحمان نال موجود ہیں۔ تے بلے در کرشن جنہاں آئی گئے اس ٹائم۔ باقی دسنے آں عید نی کیا کوئی سچویشن ہے، تے سیلاں وغیرہ کیا لگی ہیں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک؟ خیریت ہے؟ خیریت ہے۔ الحمدللہ، زبردست۔ سناؤ۔ تے عید نا رش کیا بانی؟ ماشاءاللہ، صفا بھی تکو نا کتنا اکھریا پیا۔ ایہہ گل ہے۔ سویرے نا اساں ایزی نہیں ہویا۔ ٹھیک ہے یار۔ مصروف ہے۔ تے کنے شاپ کھولے، کنے بند کرنے ہو اج کل؟ جناب، سویرے 8 بجے کھولنے آں۔ ٹھیک۔ تے افطاری کری تے پھر کھولنے آں راتی۔ اچھا۔ 10 بجے تک۔ راتی بھی کھولے ہو؟ راتی بھی کھولنے تو آں۔ کون ٹھیک ہے یار جی۔ عوام کہنے نہیں رش کنی، سامان وغیرہ نہیں، شاپنگ کرنی ہے۔ بڑا ماحول ہونا، اتنا رش ہونا ماشاءاللہ۔ ٹھیک ہے یار۔ یہ جڑا سوٹ کھولے نے، کیا قیمت ہے اس نی؟ بڑا سوہنا سوٹ ہے۔ سرکار، اے مسجد دتی نے سنے سامنے 8500۔ 8500 ہے جی، اسی کیا ہے؟ باقی رنگ تکو نا۔ تکو نا، کیا بات ہے جی۔ اے تکو نا پرازو نال۔ ارے پرازو نال ہے۔ اس نے نال ہے۔ کیا ہے ادھر فین آئے کونی کوئی کننے واسطے سوٹ؟ سو آیا سی، کوٹلی تو ترے بندے آئے سی۔ تکو نا کوٹلی سو۔ تے آنے مصطفیٰ بھائی اساں تکنی ہے ویڈیو۔ آلا۔ تے اس نے پچھی پچھی تے ڈڈیال پچھی آئے نے۔ تکو کیا بات ہے، انگلینڈ نے سن جتھے نے؟ انگلینڈ نے۔ انگلینڈ نے؟ تکو ٹھیک ہے، کہ ساڑے فین اچھنے ہیں جی شاپا پر۔ باقی پیار محبت کرتا، ڈسکاؤنٹ 10 نے اسپیشل۔ مناسب لائے نے۔ کیا بات ہے، کیا بنے جانے ہو؟ تے آنے اساں کی مصطفیٰ بھیجے نے، ہن اساں ویڈیو تکنے آں۔ ٹھیک ہے جی۔ اساں اتھا ڈڈیال پہنچی آئے آں۔ صحیح ہے کیا؟ تے اساں نے شکریہ کیتے نے، اساں نے شکریہ ادا کیتے نے۔ ٹھیک ہے جی۔ اچھا، جنوں کیا کوئی سیل وغیرہ لگی کونی؟ جی۔ سیل وغیرہ لائی نے کونی؟ لائی نے تو کون، ماشاءاللہ تو کون۔ اچھا، اچھا، سیل لگی۔ ٹھیک ہے جی۔ ہاں جی سر، ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ تعارف کراؤ اپنا، کیا ناں سوہنا؟ ماڑا ناں رازق ہے جی۔ اتھے کہڑی جگہ نے ڈڈیال؟ اتھے ڈڈیال، ڈنگلے ہونے۔ ڈنگلے نے جی، ساڑی ویڈیو تکنے رہنے ہو؟ بالکل تکنے۔ تکو ماشاءاللہ جی۔ دلچسپی نال ساڑی ویڈیو تکنے۔ تھینک یو، تھینک یو، جزاک اللہ جی۔ بھائی یار، اساں پہچانی دا، تے آنے سنے فین سنے ویڈیو تکنے رہنے ڈیلی، یہ گل ہے جی۔ بالکل جی۔ بہت شکریہ جی، سو ویڈیو تکنے سے کافی خوشی ہونی ہے۔ تکو میں صرف انگلینڈ بندے تکنے، باہر پردیساں پھر تکنے، پتہ ڈڈیال تکنے جی۔ اپنے تکنے نے جی، کیا کرنے؟ تکو نا کیا بات، ٹائم نے بھی کتنے تکنے ہو ویڈیو؟ جی؟ کتنے بجے تکنے ہو؟ اساں جدوں تساں نویں ویڈیو لگنی، اساں آئی جانے نا وہ۔ نوٹیفکیشن آئی جانا۔ آئی جانی ہے۔ ٹھیک ہے، راتی یا دیہاڑی سویلے؟ جدوں تساں لانے ہو ویڈیو، ہاں، اس ویلے آئی جانا۔ اس ویلے کلک کرنے آں نا۔ تکو نا کیا، اللہ ٹائم کڈی کنے اسپیشل ہے جی۔ اسپیشل ٹائم کڈی۔ مہربانی جی، مہربانی۔ ٹھیک ہے جی۔ باقی وزٹ کرو جی، سیلاں وغیرہ مطلب کہ اچھا ریٹ دیتے ہیں، ڈسکاؤنٹ جیڑا نا، باقی جیڑا ورائٹی آئی بھی ہے، عید نی کلیکشن آئے ہوئے، فریش مال آیا۔ یہ ساری عید کلیکشن نویں آئی، فریش۔ ٹھیک ہے جی۔ اے بھائی عبداللہ، اور ہیڈ دے؟ ٹھیک ٹھاک؟ دیکھو، موتی والے سوٹ آئے نے 6500 نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کھولو نا حالی، بس ٹھیک ہے۔ اے نظر مارو۔ ٹھیک ہے جی۔ اے چیک کرو نا سوہنے سوہنے سوٹ۔ ماشاءاللہ، اے دیکھو نا، برائڈل سوٹ۔ تکو نا، میں نا صحیح ڈیکوریٹ کرتے ہیں، صحیح سٹینڈ بنانے نے۔ زبردست۔ خراب نہ دینا ہے جی۔ یہ خراب نہیں ہونا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ موتی والا۔ اچھا۔ ٹھیک ہے گیا۔ کیا ریٹ ہے اس نا؟ 6.5۔ تے دسو نا، جان رہے سوٹ، سن جان رہے۔ رش پہ رش۔ عوام کھرنی کونی ہے حالی جرنا۔ نہ، او کنی جانے۔ کنی جانے؟ الحمدللہ۔ تکو نا کیا بات۔ اساں پر اعتبار ہے ماشاءاللہ۔ خالی ہتھ نہیں گیا جی۔ تے خالی ہتھ نہیں جانا۔ تکو نا، اے کڈو نا۔ اے دیکھو نا بلیک۔ ٹھیک ہے جی۔ اے دیکھو نا۔ کیا ریٹ ہے اس نا؟ 5.5 اس نا۔ 5.5۔ ٹھیک ہے گیا۔ چلو جی، باقی جیڑا نا سوہنے سوہنے سوٹ۔ تے چاند رات کھلسی دکان؟ ہاں، کی نہیں؟ تکو نا۔ تقریباً 1، 2 بجے تک کھلی ہوسی۔ منی گیا، منی گیا جی، منی گیا۔ عوام نی خدمت کرنے آ جی۔ بالکل، ضرور۔ ٹھیک ہے جی۔ مکانا تکو، چیئرمین لٹھا تکو۔ ٹھیک ہے، لٹھا شٹھا۔ مائی تو بغیر کاٹن۔ مائی تو بغیر۔ کیا ریٹ اج کل کاٹن نا؟ یہ 2500 نا ہے، مائی تو بغیر کاٹن۔ مائی تو بغیر 2500 ہے نی۔ تے مائی والا؟ وہ 3500 نا، چیئرمین لٹھا۔ چیئرمین؟ چیئرمین لٹھا۔ چیئرمین لٹھا، تکو نویں نویں ناں ہے نی۔ اس تو بعد گریس نا کپڑا نے۔ گریس نا، بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی تکو سو ماشاءاللہ، یہ تکو نا۔ تکو نا۔ ترے واری مال منگوایا سی۔ اچھا، یعنی بکی گیا نی؟ پھر وہ منگایا، دیکھو نا۔ اسپیشل۔ تکو نا ڈڈیالی عوام کہنے پسند کرنی سوٹ ہے نی؟ آہو، اس تو گریس نے۔ اٹالین کپڑا۔ اٹالین کپڑا۔ تکو نا۔ سارے لگے ہوئے تو۔ ٹھیک ہے جی، زبردست بھرا ماڑا۔ اس تو بعد شائننگ والا سوٹ۔ اچھا، انہاں نا کیا ریٹ ہے؟ اس نا لاساں سو، اس نا 3000۔ ٹھیک ہے گیا۔ بلو وول کپڑا۔ اچھا۔ ماشاءاللہ سر، یہ بلو وول ہے، یہ 3500 نا۔ 3500 نا۔ ہاں۔ ٹھیک ہے گیا۔ چلو جی، باقی جنہاں نے وزٹ کرو جی، سوہنی سوہنی ورائٹی لبسی تکو نا۔ عوام نا رش ہے جی، کہنے کہ عوام عید شاپنگ کری ہے۔ بس عوام نا خدمت وچ ایسا سر۔ مہربانی، بہت شکریہ جی۔ مہربانی سنے۔ کوئی مسئلہ نہیں، تابعدار۔ ویڈیو تکی تے بندے پہنچنے نا۔ یہ گل ہے۔ بہت شکریہ تک۔ جزاک اللہ۔ یہ کتنے نا ہے؟ یہ ریٹ اتھا لکھے نے سر۔ کیڑا سوٹ رہے؟ 8950۔ 8950۔ ٹھیک ہے جی، زبردست۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، رموڑا ہی سیل ہوئی گیا ختم۔ اے سیل ہوئی گیا جی ختم۔ کیڑا؟ کتنے نا ہے؟ 20 32۔ پاپا جی، 20 32 نا کتنے نا ہے؟ یوٹیوب فیملی تکی نے مین روڈ، اے ڈڈیال مین بازار نے، پچھانے نے نا، اتنا رش کدے تکیا ہی کونی۔ اے تو کون آ؟ آج نا مسے اسے اشارہ لایا کہ جیڑا نا سٹاپ کرو گڈیاں دا، باقی بندے لنگھن دیو، اتنا رش اساں سوچی نہیں سکنے۔ بزی بازار۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اتنا بازار رش ہے نا، بزی بازار ہے۔ کافی جیڑا نا بھین بھرا ساڑے انگلینڈوں بھی آئے ہوئے پردیساں چوں۔ بس ٹھیک ہے، آئی اسی تکو اللہ۔ تھوڑا اور نہیں تکا کتنے آ۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اج جولیا جی پپیتا۔ تے تقریباً جیڑا نا 1 کلو ہے جی، 400 روپے کلو ہے جی۔ 300 روپے کلو۔ ٹھیک ہے جی، بہو جی۔ اج یہ کھانے ہیں۔ کتنے؟ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم آئی گئی ڈڈیال بازار، انتہائی رش پیا، باقی جیڑا نا روڈا پر جگہ کوئی ٹرنے نہیں، باقی گڈی چلانے نہیں۔ اس ٹائم گڈی کھلائی ہے سائیڈ، وہاں جیڑا ریال اتھا شاپ لگی ہے، باقی وزٹ کرنے انشاءاللہ۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، ہر چیز 80 روپے نی لبسی، چیک کرو نا، 80 روپے نی، وہاں ریال نہیں۔ سوہنی سوہنی پلیٹاں، سوہنے سوہنے باکس۔ رش بڑا پیا۔ چیز جیڑا نا 80 روپے نی۔ منی یعنی کیا بات ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی پاکستانی کلفیاں کیڑی کیڑی بھرا ماڑا؟ پیسٹ۔ اچھا، اور کیڑی نے؟ چوکوبار بھی ہے۔ چوکوبار کتنے نی ہے؟ یہ 50 نی۔ فینٹا نی ہے؟ فینٹا بھی ہے۔ کتنے نی ہے فینٹا نی اج کل؟ 20۔ 20 ہے۔ چوکوبار کتنے نی ہے؟ 50۔ یہ؟ یہ نہیں ہے، انہاں چ کوئی نہیں۔ انہاں کوئی ہے گی نہیں۔ انہاں جو ہے گی؟ ہاں جی۔ پیسٹ کتنے ہے گی؟ یہ 100 دی۔ 100 دی ہے گی۔ چوکوبار؟ یہ چوکوبار 50 دی۔ اچھا، یہ نوٹو؟ یہ بھی 100 دی ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ تے دیسی کل؟ دیسی نہیں ہے، دیسی ہجے ہونی ہے۔ آ نہیں ہے جی۔ ہور تہاڈے کول کیڑی ہے گی اس تو علاوہ؟ اس تو علاوہ کپ ہے چھوٹا۔ اے ٹروٹی فروٹی ہے؟ نہیں، یہ بھی نہیں۔ چیک کراؤ، ڈبہ کھولو، اس نے پتہ لگنا۔ ڈبہ کھولو، پورا فریج ہے۔ تو کیڑے علاقے دے ہو؟ اساں پچھوں فیصل آباد دے۔ فیصل آباد، اتھے؟ اتھے آ، کیا نام ہے شہر دا؟ تو کون شہر ہی بھلی گئے، ڈڈیال کیڑے شہر؟ ڈڈیال دے اندر ہے۔ ڈڈیال اندر ہے نی؟ جی۔ علاقہ پورا ڈڈیال شہر نا جاننے ہو؟ پہنچ جانے ہو اپنے گھر پوش شمی والا؟ ہاں جی، پہنچ جانے۔ ٹھیک ہو گیا جی، ہاں جی۔ کتنا ٹائم ہو گیا کم کرنے ہو؟ یہ 2 دن ہوئے نے۔ 2 دن ہے؟ ہاں۔ شہر سارا پتہ ہے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ کیڑے ریٹ کتنے نے؟ 20 دی ہے۔ اور کیڑے نے؟ چوکوبار سنے؟ چوکوبار سارے نے۔ چوکوبار چیک کراؤ۔ یہ پورا فریج ہے جی؟ ہاں جی۔ اے مال تہاڈے کول کتنا ہے گا سارا؟ سارا 5000 دا سی۔ 5000 دا جی۔ اے کلفی چوکوبار ہے جی؟ ہاں جی۔ لو جی، کنے دیو؟ بس؟ اگے چار ہوئیاں نا، ہاں۔ چھ، 10 ہو گئیاں۔ 10 ہو گئے ٹوٹل؟ جی۔ ٹھیک ہے، کنے پیسے گئے؟ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم آئی گئی سپائسی ٹچ اور باقی جناب افطاری جیڑی اتھا کرنی ہے انشاءاللہ۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اج جناب افطاری ہے نی، تگڑی افطاری ہے نی، ماشاءاللہ چیک کری سکنے۔ باقی جناب فرائز، تے لوڈڈ فرائز، اس تو بعد فروٹ وغیرہ، پیزا، رول تے نال ونگز۔ گرما مال میٹھا ہے نی۔ مائی یوٹیوب فیملی، ونگز جیڑا بڑے کمال ہیں ماشاءاللہ، کرپسی۔ گرم گرم، مزیدار، جوسی، کمال ہے۔ اوہ ہو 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 ہو۔ کیا سین ہے جی۔